میں تہاݙا اپݨا بھرا نعمان علی مستوئی، تساں یوٹیوب چینل ݙیہدے پیو او کیڑھا؟ بھئی او اپݨا ٹائم is money. Channel کوں سبسکرائب وی کیتا کرو، لائک کیتا کرو، سوہݨا شیئر ہی کرݨا پوندے۔ اڄ اساں جیڑھی جگہ تے آئے کھڑے سے نا، نیو صوفی ہوٹل، نزد نادرا دفتر دے سامݨے، ڄام پور شہر۔ سردار کالو خاں، ابے حضور کوں آکھ ݙے، کلھیاں کلھیاں مݙیاں پیندا آویں، اساں ہی چینل بݨائے، ہݨ ساکوں ہی سݙیندن، الحمدللہ۔ اڄ ول ملاقات کرویندے ہیں اپݨے نیو صوفی ہوٹل دے آنر نال، اور انہیں کنے پچھدے ہیں اتھاں کنے کیڑھیاں کیڑھیاں چیزاں پکدین اور کیا کیا چیز اویلیبل ہوندی ہے۔ کیمرہ مین سارا ݙکھلیسی اور انشاءاللہ آ ونڄو تہاکوں ݙکھلیندے ہیں۔ السلام علیکم چاچا، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ چاچا، اتھاں کیڑھیاں کیڑھیاں چیزاں ہوندیاں رہندن؟ کیا کیا پکیندے رہندو؟ سجی ہوندی ہے، چاول ہوندے، سجی، چاول۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویورز ݙیکھ گھنو، اے صوفی ہوٹل، اے او صوفی ہوٹل ہے وے۔ میں تہاکوں ݙسا ݙیواں، ڄام پور دے وچ میں تہاکوں ہر ولاگ وچ آہدا رہ وینداں کہ جیڑھا انسان محنت کرے، اللہ تعالیٰ اوکوں محنت دا پھل ضرور ݙیندا رہندا ہے۔ ماما، ناں وکندے رہندن، چیزاں نہیں وکدیاں، ناں وکندن۔ صوفی ہوٹل تے اڄݨ ہی رونقاں ہن پیاں، ماشاءاللہ۔ اے ݙیکھ گھنو، سٹار ہوٹل اڄݨ کائنا آیا، اے پہلے آوے۔ اور اے پہلے کیڑھی جگہ تے آوے؟ ٹریفک چوک دے، جتھاں ہݨ کوثر میڈیکل سٹور بݨیا کھڑے وے، ہوں جگہ تے پہلے صوفی ہوٹل نال سارے ڄام پور دا واحد اے ہوٹل آوے۔ ہائے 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 ہائے، گودا کھاندے جو ہاسے نا، کیا بھلا، کڑھائیاں، چکڑ پیس، کالو خاں ایویں آہدا رہندے نا، چکڑ پیس، اڄ ول اساں ہی کھاندے پئے ہیں۔ اچھا، اتھاں جیڑھی روٹی ہوندی ہے وے، میں اے پچھ گھناں کیڑھی کیڑھی روٹی ہوندی ہے۔ چاچا، اتھاں کیڑھی کیڑھی روٹی پکیندے رہندے وے؟ آہا، آلو والا پراٹھا۔ ہائے ہائے ہائے، کراچی والا ہے وے کاریگر، کراچی وال۔ کتھاں دی؟ پراٹھا پکدی۔ کالو، کہیں ویلے آ تے سہی ساݙے ڄام پور تے اساں خدمتاں کروں۔ درویش خان چینل والے، میں تہاکوں آہدا پیا وے۔ آؤ، ماشاءاللہ ݙکھا لیو۔ کیمرہ مین، یار کیوں نندر کر ویندی؟ تیکوں 100 دفعہ کہ نندر نہیں کریندی، اللہ دا بندہ، رات تھی ونڄی، تیکوں نندر آندی ہے پئی۔ ݙکھا لے، سارے ویورز کوں ݙکھا لے سو، ماشاءاللہ، حاجی محمد حسین۔ اور اے نادرا دفتر دے بالکل سامݨے دیرے روڈ دے اُتے، جئیں بھائی حضرات کھاݨا کھاوݨا ہووے، ماشاءاللہ، ایہی ہوٹل دے کھاوݨ۔ ہا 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 ہا۔ ماشاءاللہ، سردار صاحب، تہاکوں میں ݙکھلینداں بھاڄی کیویں بݨدی پئی ہے۔ اڄ وا چس آویسی جیڑھا اساں کھوسوں اور تہاکوں ݙکھلیسوں۔ مارکا صلاح تہاکوں ضرور کریندے پئے ہیں۔ جیڑھے اساں کھاوݨ پوویسوں نا، کیمرہ بند کر ݙیساں میں، کیونکہ تہاݙے منہ چوں پاݨی آوݨ پوویسی۔ ہائے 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 ہائے۔ ماشاءاللہ، آمدن تھی ڳئی ہے، مارکا ٻاہروں ہوٹل تے۔ سجی، سجی، سجی۔ ہائے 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 ہائے۔ چکڑ پیس ہی کھانداں، کالو خاں ہر ویلے آہدا رہندی، چکڑ پیس، چکڑ پیس۔ اڄ ول اساں کھاندے پئے ہیں۔ اچھا بھائی جان، اتھاں دیڳ دا نظام نہیں ہوندا پیا، پکیا پکایا۔ مٹن، چکن، سارا کجھ۔ اتھاں دیڳاں وی پکیاں پکایاں مل ویندن وے۔ السلام علیکم بھائی جان، ایویں تھوڑا جیہا ساکوں ݙسا ݙیسو، ساݙے ویورز ݙیہدے پئن صوفی ہوٹل دے بارے، تساں آپ ہی ݙساؤ۔ آواز کلیئر ویندی پئی، تساں ٹینشن نہ کرو۔ اے ٻہوں پراݨا قدیمی ہوٹل ہے۔ ماشاءاللہ۔ صوفی ہوٹل۔ اتھاں پکیاں پکایاں دیڳاں۔ ٹھیک ہے۔ پلاؤ، جنگلی پلاؤ۔ ہاں ہاں۔ افغانی پلاؤ۔ پاݨی آندا پیا گودا منہ وچوں، توں الا۔ سئیں۔ افغانی پلاؤ، جنگلی پلاؤ۔ ماشاءاللہ۔ سجی والے چاول، تنوری سجی، ہائے۔ دیگی پیس۔ ہائے ہائے۔ بغیر گھیو والے۔ بغیر۔ سٹیم پیس۔ ہائے، میݙے ویورز، میݙے منہ چوں پاݨی آندا پئے، ادھا ݙسیندا کھڑے۔ انشاءاللہ اتھاں کھاݨا اعلیٰ معیار دا کھاݨا ہوسی۔ ماشاءاللہ۔ انشاءاللہ شکایت نہ ہوسی بالکل۔ زبردست۔ پراݨے سارے پکوان ہن، ٻہوں دور دور توں آئے ودن۔ ماشاءاللہ۔ ویورز، انڈا پراٹھا ولا ہوندے پیا۔ ٹھیک ہے۔ سب کجھ۔ قیمے والا پراٹھا، آلو والا پراٹھا۔ ہائے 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 ہائے۔ بلے والا پراٹھا۔ پراݨا۔ آرڈر تے چاول، چاول دیڳاں۔ ہاں۔ او دستیاب ہے۔ او وی دستیاب ہن وے۔ چاچا ݙس چا، چاچا ݙس چا، توں الا، الا۔ چاچا، کیݙے ویندا پئیں؟ او چاچا، ایݙے انٹرویو ݙے، او چاچا۔ اوئے توں ݙے، تیکوں کچھے نہیں آندا، پیسے نہیں لڳدے۔ کیمرہ مین، کیمرہ مین، اے ساݙا چاچا ہے، ٻہوں پیار کریندے ساݙے نال۔ استاد اسماعیل خان۔ چاول، پلاؤ دستیاب ہے۔ آہا، آرڈر تے۔ جیویں، جیویں۔ بیف پلاؤ، چکن کڑاہی، مٹن کڑاہی، بیف کڑاہی، او وی دستیاب ہے۔ I love you Dubai, سعودی والے میرے سنگتی، جݙاں تساں دبئی کنے ولسو حاجی جلیل میکݨ، تیکوں صوفی ہوٹل تے کھاݨا میں کھویساں اپݨے پیسے نال۔ جانی، I love you. Viewers, تمام دوستیں دا، ساݙے چینل کوں جیڑھے پیار کریندو، ݙیکھݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ اور یار، جتنا تھی سڳے، ساݙے جس ٹائم جامپور شہر ہے، تہاݙی آمد تھیوے نا، اتھوں دی لذت کھا تے ویسو۔ کتھوں؟ ایہو اپݨا صوفی ہوٹل دے اتے۔ تے میں تمام دوستیں دا بے حد مشکور ہاں، جیڑھے ساݙے چینل کوں ݙیہدے پئن، پیار کریندے پئن۔ دبئی، سعودی والے، روس والے، پاکستان دے لوگ، اور الحمدللہ تہاݙیاں کمال محبتاں ہن۔ کمنٹس وچ کوئی غلطی، کوئی کوتاہی، او ساکوں فوراً کمنٹس وچ بھیڄ ݙتا کرو، اساں پڑھ گھندے رہندے سے۔ احمد کلاسرا، میکوں لڳدے توں ساکوں بھل ڳئیں، بھل ڳئیں ساکوں توں۔ کمال مہربانی، بنڈل آف thanks, تمام دوستیں دا بے حد شکریہ۔ ساݙے چینل کوں سبسکرائب وی کیتا کرو تے گھنٹی دے بٹن کوں دبا ݙتا کرو، لائک we کیتا کرو۔ پاکستان زندہ باد۔